بسم اللہ الرحمن الرحیم۔ مانی مئے حق دو بلوچستان تحریک ءِ ذمہ داران ما ڈپٹی کمشنر آفس ءَ ملاقات کتا۔ آئی تہا ہمے کنٹانی ءِ کہ ایشو چلگا ایں، مئے کہ بنیادی مطالبہ ایں، مرچی نا شروع روچا چہ 2 سال ایں۔ مئے ڈیمانڈ ایں کہ ادا کاروبار شناختی کارڈ سرا بہ باں۔ ما میکانزم ءِ و ضابطہ ءِ بنائینگ ءِ حق ءَ ایں، بلے آ ضابطہ مئے تذلیل ءِ سرا، مئے بے عزتی ءِ سرا، مئے خواری ءِ سرا، مئے کاروبار ءِ سرا پابندی ءِ سرا مہ باں۔ شناختی کارڈ ءِ سرا ما کاروبار ءِ پیسرا ما لوٹیں، ما حق ءَ ایں کہ ٹوکن مارا قبول نہ ایں اور مارا ای ٹیگ قبول نہ ایں۔ مارا دگہ کارڈ مارڈ قبول نہ ایں۔ اے ہستے شناختی کارڈ سرا، شناختی کارڈ سرا کاروبار، شناختی کارڈ سرا کاروبار بہ بی۔ و ادا کہ ہر روچ، ہر روچ دگہ ضابطہ ءِ نظام ءِ، ہر روچ کہ ضابطہ وغیرہ بنائینا، روزانہ ضابطہ بنائینا، مارا اے قبول نہ آں۔ ہما کہ میکانزم ءِ شناختی پاکستان ءِ شناختی کارڈ سرا ما مطالبہ کنگا ایں، پاکستان ءِ شناختی کارڈ سرا بہ بی۔ کہ مردمانی کائکان ضبط کنگ، تیلانا ضبط کنگ، مردمانی تذلیل کنگ، ما ایشی ہچبر اجازت ءَ نہ دیں۔ ما منتظر ایں، انی یک کمیٹی کارا ایں، آئی توکا حق دو تحریک ءِ ذمہ دار بھی شامل آں۔ ما مطالبات کتگا، میکانزم ءِ ما حق ءَ ایں، آ کمیٹی ما انتظار کنیں کہ آ چے سفارش بنائینی۔ انی ما چیزے گھنٹہ ءَ بعد آئی ءَ گوں جائزہ زیریں۔ آئی ءَ عوام ءِ مفاد ءَ، کاروباری مردمانی مفاد ءَ، غریبانی مفاد ءَ یک فیصلہ کو، ما بالکل آئی ءَ را ساتھ دیں، تعاون کنیں۔ اگاں نہ، آئی عوام ءِ برخلاف ادا ضلع انتظامیہ کہ فیصلہ کو، ما قوم ءِ ہمراہ ایں، قوم ءِ ساتھ ایں، قوم ءَ را ساتھ دیں۔ ہمے پیما دومی بجلی ءِ بدترین نظام ایں، آئی سرا بھی ما نی گپ جتا۔ ہمے پیما ادا کہ بجلی نظام ءِ تہا پشکان ءِ مسئلہ ایں یا گوادر ءِ یا کجا ءِ ٹرانسانی، کمبیانی، تارانی، آئی ءِ نیو ٹاؤن ءِ مسئلہ، کلاچی پاڑہ ءِ مسئلہ، اے سجیں مسئلہ ءِ سرا ما ضلع انتظامیہ ءِ کرا گپ جتا، انشاءاللہ مئے جدوجہد جاری ایں۔ ٹرالر مافیا ایں، ادا کہ گپ جانا نا کہ کنٹانی ہستے امن و امان ءِ حوالہ لہتے مسائل نا مس یوز بیگا ایں۔ گڑا ٹرالر مافیا، اے دہشت گرد اور گنڈا اور قاتل کہ ٹرالر مافیا کہ سمندر ءَ موجود آں، یا ایشان توکا را ایجنٹ نہ، اے ٹرالر، اے را ایجنٹ نہ، اے ٹرالرزان توکا قاتل نہ، ان کو اسلحہ ہستے، ایشان کے کلاشنکوف اسلحہ، ماہیگیر سرا فائرنگ کنگا۔ ٹرالر مافیا خلاف ہچ سنجیدگی نہ، یا قاتلاں بھی، یا دہشت گرداں بھی، یا سمندر تاراج بھی کنگا، ماہیگیران سرا فائر بھی کنگا، ایشان توکا جدید اسلحہ بھی ٹرالران توکا موجود ایں، بلے آئی بارہ ہچ سنجیدگی نہ۔ آ بارہ ہچ مطالبات نہ، باقی آ جاگہ کہ غریب کارا آں، غریبانا بار بار تنگ کنگ۔ ما ہچ صورت انشاءاللہ ما چاریں، اگر مرچی اودا قوم ءِ حق ءَ، عوام ءِ حق ءَ، غریبانی حق ءَ اودا فیصلہ کتے، ما بالکل ساتھ ایں۔ اگر فیصلہ نہ کتے، قوم تکلیف داتے، فیصلہ نہ کتے، ما وتی آئندہ لائحہ عمل ءَ مرچی بیگاہ ءَ وتی اعلان ءَ بھی کنیں، آئی ترتیب دیں۔